عايخونتي سلام نعم أذا أرشبون أبوك أم تقلل لي تارك يوم ترديكم يا أنا قرشتها تهليني زين عارفين حقا ترديكم يا أنا أوزتي حاجة النساء الله عنه ترديكم سلام كمي حديركم كمي وعيلكم كمي يمشيكم ببساعة تبقى تطرحهم عمل العالم اتركوا كرات قاتلتي نايزا channel أنا زجاهير مسجن سلامي كمتي سلام زلخو السلام تكونوا ناتمنهو مباركس نازا فيديو قطعتينها لكم لايك شير سبسكرايب ناقوركم متوعكم أي فليني كلكم يفوتي نايلو معنتي تحستنا ويكعا أديانا دمو خورات بيتسب بناي أفوركي تسجاي ويكعا سلام تسجاي حوا أي خون أبز حلفة ناي كلتيوم حوات ويكعا كلتيوم دك إن بتعمل دس زولو أبزي نار إنا يزق إننا بتعمي جيت زنبرة مالتيو فرانك ديو ويكعا حق إنيا ديو من مكرد إني أي كالن مخنياتو أزيل لتخاتاتلتي صبوق أيكونن مخنياتو تخاتاتلتي تقنس بيت تخاتاتلتي تفريلو أيكونن كورات تملكتي سلازي بتعمي زحزن مالتيو ما زي أكلتيوم أمونغو تغرقيرا بتعمي كمزي تسمعا أيو كورات بيتسب بو أقاتامي دومو أفوركي كاوغزا خمزو وصا كورات بيتسب أفوركي كاوغزا وطيو نمنتاي سلام جنزب بلعخاني تبلني جنزب بلعيادي خوينا إلو ندقو أكرر ربيلو خمز حزا أيو نعم يقرتا خورات بيتسو أمونغو فيدينا سرحكو عمي يتصوحتني مالتيو سلازي مأزا دمو أو بلعخايا إخا إلاتو نسو دمو أيكوندو ناتا ناتكون إذا كندزي أن أقمت اللي إلكي زهب كن جنزب كمزي ولع خلكي إيو إلو حسابو هو خورات بيتسب سلازي بتعمي زحزنيو أنا جنزب تزهلين نيرو ويكعا أنا تزهلين نيروسي أب رأسي زلو حج إن موصحو نيرة قبل حساو بليسو مالتي أفوركي مخنياتو أب مقدال كمهزي أو مثلني توقع نيرو بوقات أمدمو حج إن نيرو مالتي بمخنيات إتي حج إن كمزي وصا إيو قليسو مالتيو أنا لمنتاي جنزب تزهلين نيرو ويكعا ناي سلام تزبل عويناتكي تزوسد نيرة لمنتاي يتساقر لخو قبل حاساوي هيو أزاي دمو أمونغو تقرقيرا كمزلا أيو جين كورات إحواتي نمنتاي نسكم كل التدق إنيكم نسكم فقر إيزاد تعملكم نسكم تتحلالكم نسكم تسحقكم يا مأزاون وفيلا تعرف مالتيو مخنياتو أو سديت كبيديو سلام تري فلتيخي ناي سدت ناقر يردك إزان بيتي مالتيو سلازي مأزاي كاو سدت كيدا وفيلا ختعرف كسحق كسجاوت مس ولدا مس حواتا مس ولادا حقوس تخوينا تجيزة زلوا خط قمرلو يصبقوا نيرمبر نمنتاي أمونغوهم تأتيوا نمنتاي تغرقر نمنتاي غيراتكم إن كورات بيت السودمو أو ناتو خيلكم مالتيو نعو بوغنو نعا بوغنو تزارو زلهم أحواتي أي تفردو خي فردكم إيو مخنياتو زم كلتا قلعو زيوم دك حددو حدا أكال سلازخونو انت تخيلو خلتيهم كعرقو كمتي مأزا زولتو نمنتاي كاو قزات وصر أنا سويرنا خنعرقكم منها تساقمي ولن كاو قزا زوصية بالكان قدف إيا إلاتو نستدمو خوصية إلو بتعمي شانتو حيزو كم زيت سقلة ناو تايسمو لما كنو يوزر إينا زلت فيديو مالتيو خورات بيسب سلازي تخونا نسخة نسا بعلتهم تجركم تساقمكم فتحهم أو وشتهم نام ميدياتي وصوهم جدا دقنا يتشاقاقويو زلقيو سلازي تتعرقو فقري يطعم بكل نكر تتفاقر كأخا علم كتلع تخيل نفاقر كورات حواتي
ስለዚ ኣብ ናይ ኣፈወርቂ ከድኩም ኣጅኹ ኣብ ናይ ሰላም ከድኩም ኣጅኹ ትብሉ ኣሕዋተይ ፅቡቅ ኣይኮነን። ንባዕልና ፅቡቅ ኣይኮነን። እዚ ተትኽኢሉ ንዕኡ ብገፁ ንዓኣ ብገፃ ተዝኽረዮም ናብ ዝነበረዎ ፍቅሪ ናብ ዝነበረዎ ምትሕልላይ ተዝምለሱ እዩ ፅቡቅ እምበር እንታይ ገይራ ተወላዲትከ ንምንታይ ከምኡ ክኾን ክኢሉ እና ብጣዕሚ እየ ገሪምኒ ብጣዕሚ ሓዚነ። ምክንያቱ ብጣዕሚ ካብ ዝፈትዎም ዘፍቅሮም ብጣዕሚ ማለት እዮም ለሓፍቶም ዘለዎም ሓልዮት ክብረት ብጣዕሚ እየ ዘደንቆም። መን ከምዚኦም እየ ዝብል ግን ንሳ ብወገና ትፃረፍ ንሱ ብወገኑ ይፃረፍ ክሪኦም እናሃለኹ ግን ተመሊሱሎም ዋእ እንታይ እዩ እዚ ዝብል ሓሳብ ሒዞም ማለት እዩ። ስለዚ ከምኡ ክትኮኑ የብልኩም። ክልተ ግዜ ክትዛረቡ ሰብ የብልኩም እዩ። ንስኻቶም ትናታትኩም ፍቅሪ ዘሎ ነቲ ዘሎ ድሕሪኹም ዘሎ ወይ ከዓ ማእገርኩም ዘሎ ክተምህሩ እዩ ዘለኩም። ካሊእ ኸ እንታይ ሒዙ ይዓቢ? ናትካ ኣሰር ተኸቲሉ ዝዓቢ ውላድካ ድዩ ሓውካ ድዩ ሓፍትካ ድዩ ናትካ ኣሰር ተኸቲሉ ስለ ዝዓቢ ንስኻቶም ፍቅሪ ክትኾኑ ኣለኩም። ላብ ሚድያ ከምዚ ዓይነት እዩ ዝዝርጋሕ። እንታይ ኢና ክንመሃረሉ እንታይ ኢና ክንከስበሉ? ሓደ ተኸታተልትኩም ትቕንሱ ኣለኹም። ካልኣይ ነገር ንባዕልትኩም ፅቡቅ ኣይኮነን። ሳልሳይ ነገር ተኸታተልትካ እቲ ከምዚ ዓይነት ጭንቀታት ነገራት ሒዝካሉ ትመፅእ ተኮይንካ ወይ ከዓ ሳብስክራይብ የልዕል ወይ ከዓ ካብ ምክትታል ይገድፈካ ማለት እዩ። እና ኣፎሜ እና ሰላሜ ተመለሱ። ላብ ፅቡቅ ላፍቲ ዝነበረ ሂወትኩም ላብ ፍቅርኩም ተመለሱ። ተዓረቁ። እንታይ ኣለካ ካብ ገዛ ነውፅእ ንስኻ እንታይ ኣለኪ ሰላም ዘፃርፍ ከምኡ ኣይኮነን። ግድን ኣብ ደቅነት ዘሎ እዩ። ግድን ኣብ ኣሕዋት ዘሎ እዩ። ስለዚ ኣይኮን ዶ ኣሕዋት ብሓደ ኮይንካ ለእማን ለእማን ይጋጨዩ እዮም። ዘይጋጨ የለ ብበይ ቤቱ ንናውዕል ኣለዎ። ቤት ካዋሊ ይብሉ ወለድና። ንስኹም ናብ ሚድያ ስለ ዝወፃኹም እምቢ ኩሉ ግገዝ ኣለዎ። ስለዚ ክቡራት ኣሕዋተይ ኣይንፍረድ ከይፍረደና ዝበሃል ኣሎ። ከምዚ ዓይነት ደሞ ኣይንስራሕ። ንኣ ብወገና ንኡ ብወገኑ ኣይንብል። ብዙሓት ትፀርፍዋ ንዓኣ ብዙሓት ንዕኡ ኣጅኸ ትብልዋ ንምንታይ ከምኡ ክኾን የብሉን። ተተኽኢሉ ንሰብ ብፍቅሪ ኢኻ ትምልሶ ትኽእል። ኣብቲ ዘለዎም ጌጋ ናታትኩም እንተልይኩሲ ብምንታይ እዮም ክእረሙ ዝኽእሉ ንሳቶም? ንጌጋ ብጌጋ ይኮንካ ክትእርሙ ትኽእል። ቀስ ኢልካ ብምኽሪ ብማዕዳ ኢኻ ንሰብ ክትምልሶ ትኽእል እምበር ንዓ ኣጅኺ ንዑ ኣጅኺ ኣይኮነን። እና ማእዛይ ድማ ኣጅኺ ማለት እዩ። ግድን እዩ። ኣሕዋት ለኣሕዋት ከምኡ እዮም። ንምንታይ በቃ ተተፋቂርካ ከምኡ እዩ ኖርማል እዩ ዘሎ እዩ ማለት እዩ። እና ክቡራት ቤተሰበይ ኣብዚ ዝነበረና ፀንሒት እዚ ይመስል። ብጣዕሚ ዝገርም እንታይ ስሙ እዩ ነይሩ ናይ ሎማዓንቲ። ምክንያቱ ብቲ ዓመይ ትፅውዕ ብቲ ሓሳበይ ክገልፅ ስለ ዝደለኹ እየ። እና ሰናይ ቅንያት ይኹነልኩም። ባይ ባይ